چميء جو ڪندي ڪاٿي سهڪار آهي. چميء جو ڪندي ڪاٿي سهڪار آهي. چميء جي وٺڻ تي ئي تڪرار آهي. پري کان ڏسي مرڪ مرڪي مرڪ مرڪي رڳو ٿي، لغت ۾ فقط هن جي انڪار آهي. ٻه ٽي شعر مين ڀوري آبدل وڻڪار ۾. مين ڀوري آبدل وڻڪار ۾، زال جهڙي ٻي نه آ سنسار ۾. مين ڀوري آبدل وڻڪار ۾، زال جهڙي ٻي نه آ سنسار ۾. ٿا چون سڀ آهي ليڊي ڊائنا، ٿا ڏسن ڏائڻ ڇڏين سينگار ۾. ٿا چون سڀ آهي ليڊي ڊائنا، ٿا ڏسن ڏائڻ ڇڏين سينگار ۾. باربيڪيو جو قسم آهي نئون. باربيڪيو جو قسم آهي نئون، ٻور ڪو عام ٻور ٻور ناهي عام ڪو آچار ۾. باربيڪيو جو قسم آهي نئون، ٻور ناهي عام ڪو آچار ۾. ۽ مون ڪري مومل پسند آندي هئي، هاڻ مون وٽ ٻار آهي ٻار ۾. زال ته سائين زال هوندي آ. زال ته سائين زال هوندي آ، عيب نه ڪڍجن ڍال هوندي آ، روٽ بروٽ يا سڄي ساري ائين نه سمجهو دال هوندي آ. غزل ادا. سڄي ديڳ خالي هو کائي ڪري ويو. سڄي ديڳ خالي هو کائي ڪري ويو، ائين هڪڙو فائر هوائي ڪري ويو ۽ وٺي ٻار 12 آيو زال سان گڏ، ڇني کي سموري تباهي ڪري ويو. نليء مان ڪڍي مٺ پيالو ڀريائين. نليء مان ڪڍي مٺ پيالو ڀريائين، ڪري ڍڪ هڪڙو سوائي ڪري ويو ۽ هو کائڻ جو بر ۽ هو سڏبو هو پاڏو. هو کائڻ جو بر ۽ هو سڏبو هو پاڏو، ٻيو جنهن به ڀت تي تباهي ڪري ويو. نه دشمن هجي پيٽ پنهنجي جو ماڻهو، عجب ڳالهه هي نانوائي ڪري ويو ۽ ڪري خالي ڏونگها پليٽون سموريون، هو ٽيبل جي سهڻي صفائي ڪري ويو. نه تارڪ ڪجي ڪاڄ ڪنهن جي سا تعدي، ڪري ڌڪ جيئن ڪارروائي ڪري ويو.